سونا گل
چوکڑی کیبلا اسا لوگ جو یار فقیر حصے او ساڈی ذات کتھا ہے تیری ذات کتھا ہے ساڈے ہاتھ کاسا ہے تیرے ہاتھ شاہی تیرے نال رلو اوقات کتھا ہے اسا پد کرنے او سیا دیر نہ کر ساڈے لیکھ دی ہے حیرات کتھا ہے اسا ات ہر پکھی واس حصے کئی رات کتھا ہے کئی رات بھائی جی دے رو بسم اللہ سوڑا گل سونا گل یوت مکری سنو اسا پکھی واس فقیر حصے تر جان سجان تے آئے ہیں نہیں تے جی کوئی اج پال ملا ساری دنیا چھاڑ تے آئے ہیں اسا گدر تو خالی سیاں سویر بیٹھے ایک جملہ تھوڑے واسطے ہمت کئی سورت خیال جو ہے پتے پن دے وہ کدی در تے کدی در تے ہر در کھڑ کے مت پن دے وہ کئی خیر پاتی کشکول دے وچ کئی چھڑک الائے پتے پن دے دل نور پنر کوئی پیشہ نہیں تیرے عشق پنائے بد پنے میں سونا گل سونا تو میں سنا وا بسم اللہ سونا گل میں مایا گل ذرا مسکرا کے بولو مسکرا کے سونا سونا گل تیرے یوت مکھڑی وہ کوئی مدنی یار بہار دے وے لکھ جان ہوئے تو میں کھول دیوائے میرے در تو فراق دے حال سنے ایک گال مکے بھائی چول دیوائے وہ میرے حال تے سونا جا پال کرو میں درد دے دفتر کھول دیوائے ان سینے درد ہزار وفا دے نہیں مزل کرنے دے جو تول سونا گل حضرات میں ایک درد کی کیفیت پہ آؤں گا ایک درد ہجر کی کیفیت پہ آؤں گا بسم اللہ آئے الف اگ لگی بچ سینے سینہ تپ کے وانگ دور ہویا ہے ایک لوگا دیا میرے امار چھوڑیا تجا سجن کیا تو دور ہویا ہے وہ شیشہ لیا سی سونے یار دے میں کھڑ لئی وہ بھی ڈگ کے زمین تے چور ہویا ہے بلے شاہ لوگی ہس کے یار منا لے دے ساڑا رومن بھی نا منفور سوڑا گل سونا راضی سارے سونا گل تیرے اتھ مکری حبیبہ گل
آوڑ لے کر کتنے صبح سکھ یار الاوڑ لو ہمیں سینا سکھے سین کتنے بھائی سکھ گل نل لاوڑ لو علی ہے لوگ بھی سن.